منی سنگتائیں ای دنیا زندگ بیگے دو طریقے ہیں. یکی اشیں کہ تی چاگردہ تی بازارہ تی حلقہ تی دمگہ تی ملکہ تی سرزمینہ ہرچی بیگیں اوپار کان برداشت کان چمہ بند کان وتا کر و کور بکن کہ ہرچی بیگے منع کار نیستے یہ منی مسئلہ نہیں منی جیڑا نہیں ہرچی منع رسگیں الحمدللہ. یا کہ جوامر دی گوما آہانے مقابلہ بکن آہانے دی ما بوشت آہاں شر کنگے جہد کن آہاں بہتر کنگے جہد کن. واب ہجبر پا وابا گندگا پورا نہ بند بلکہ وابا نے پورا کنگ واسطہ ترا جہد کنگ لوٹی ترا کوشش کنگ لوٹی ترا سکی برداشت اوپار کنگ لوٹنتے ہیں. اگر ترا وہ تیسرا اعتماد ہیں ترا وہ تیسرا یقین ہیں ترا وہ تیسرا بھروسہ ہیں تو مشکلانی مصیبتانی طوفانانی مقابلہ کت کنے. اگر ترا وہ تیسرا اعتبار نہیں ترا وہ تیسرا یقین نہیں تو زندگی ہچ کت نکنے ہچ صوبمند بیت نکنے. اگر یہ دنیا یا سکون لوٹے آرام لوٹے وشی لوٹے گوڑا مدام دگرا سکون آرام وشی دے جہد بکند دگرا وشیاں خراب مکان دگرے سکون خراب مکان. اگر پل کشے پل بہار کنے ترا پل رسید مہر رسید عزت رسید احترام رسید بلے اگر ڈوک جنے گوڑا ترا ڈوک رسید. ان بلا تو سنگتا زندگی کسی آسان نہیں ہر ایک کی زندگی مشکل ہیں بلے زندگی مردم آسان کت کند آسان کرنے کے جہد کند. ہر کسی زندگی مشکل کائنتے ہیں مصیبت کائنتے ہیں پریشانی کائنتے ہیں. مشکل مصیبت پریشانی مزن یا کسان نہ بنتے بلکہ ما شما وط اشاں مزن یا کسان کنے. اگر مارا شمارا وتی سر یقین ہیں کانفیڈنس ہیں بھروسہ ہیں گوڑا ما شما زندگی ہر پہ میں مشکلاں مصیبتاں پریشانیاں آسانی گما حل کت کنے گشگیوار کت کنے. اگر مارا شمارا وتی جند سر یقین نہیں وتی جند سر بھروسہ نہیں گوڑا ما شما زندگی ہچ کت نکنے. امید کرنا کہ مرچی کی من یہ دویں دانکش میرا دوست بیتا دعائیں دو کو وتی برات وتی سنگت وتی چوک انور غلام یاد بکنے بلے ہاں من یوٹیوب چینل انور غلام آفیشیل علمہ سبسکرائب بکلت سلامت باتیں.